ناظرين هونئن وارو موسٽ پاپولر صحافي جمن جادوگر هيڻا هيڻا جهيڙو ٿي گيو آهي ۽ اسلام ڪوٽ کان بريڪنگ نيوز ڏيان پيو اوهان ته ڪتي ۽ ٻلي رو آپس ۾ جهيڙو ٿيو پيو آهي ڪتي ماريان تي اپڻو ٻلي نا ٻلي مين وٽ کڻي آئي آهي ۽ انصاف هي اوهان نا اوهان سڀ گڏجي انصاف ڪريان تو ٻلي بي انتهائي زخمي آهي جهڙو ڪوئي اندازو ئي ڪونهي ته ڪتي نه لازمي ٻڌائڻو آهي ڪيئن پٽ جاء اپڻو ڪم ڪر ته ڪتي نه لازمي ٻڌائڻو آهي ته ٻلي ويچاري نه انصاف کپي هي اوهان لازمي مانجي بريڪنگ نيوز نه ڏيکتا رهه ابا ڪي آهي ڪي ڪون آهي ڊگرا تون صحافي آهين؟ پڇا تنهنجو ڪي خيال آهي مانجي خبر پئي هلي لائيو هلي پيو. مون خبر ٻڌائڻ آهي مان جو فيصلو ٻڌ. ڪهڙو فيصلو تنهنجو؟ مان جي کيتريء ۾ گوار، مونگ، ڪورڙ، موٺ چوري ٿي گئي هي. ڪنهن کڻيا ٿي؟ نانگ. ناظرين هي اوهان نه سڻائون اهي ڀايو آيو آهي اهي اسان انتهائي ظلم ٿي گيو آهي اهي رو ڪورڙ ۽ مونگ ۽ موٺ ٻيجو ڪي گوار ڪوڙي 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 چوري ٿي گئي ناظرين او به اوهان نه سڻائون نانگ چوري ڪريان ٿي ايم ايم تازي بريڪنگ نيوز هي ها ته ڀئي هي ڪي ڪران ناظرين ٻيجو به اوهان نه سڻائون ته هي اسين جا سان کيتريا ۾ باهه ڪاتي نانگ را پڳ کڻي اوهان نه لائيو شو ۾ اهو ڏس سان ته نانگ ويچاري غريب ماڻهو سان بي انتهائي ۽ ناحق ۽ ظلم ڪريان تي ناظرين هي نانگ نا به ٻڌا سان ۽ ناظرين هي ڪتي نا به ٻڌا سان جوڪو ٻلي نا ماريان تي بي انتهائي ٻلي نا ماريان تي. ٻلي ڪٿي بيٺي هي؟ ٻلي بيٺي اوتاري ۾. ته ناظرين ٻلي بيٺي هي مانجي اوتاري تي ويچاري ته بي انتهائي ظلم ٿي گيو هي اها نا نانگ او ڪتي سوري ڪتي ٻلي نا ماريان تي مانجي اوتاري تي بيٺي هي هون جائون پيو پيلڪو مانجي اوتاري تي ٻلي ري واتين سڻان ٿو پچي کيتري ۾ هلان ٿا نانگ را پڳ کڻان ٿا اها به اوڊين لائيو شو ۾ سڻان سان ٺيڪ هي ناظرين تو هي اوهان نا عرض هي مانجو هٿ ٻڌي ڪي مانجو يوٽيوب پيو چينل هي اها نا جائي ۽ سبسڪرائب ڪريا ۽ اها کان بعد ۾ ناظرين اهڙي اهڙي لائيو شو واري وڊيو مانجي چينل تي آسي اوهان منا لائيڪ ڪريا ته هي هلان نانگ را ٻڌائون هلي هلو ٿاڻي تي.